خبر شامل کرتے ہیں بلوچستان کے علاقے چاغی چارسر سارسولی گڑھ سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ ظہور گل جمالدینی سے۔ چاغی کے علاقے چارسر ساسولی گڑھ میں ساسولی اور محمد حسنی قبائل کے مابین 10 سالہ پرانے خونی رنجش کے خاتمے کے لیے گرینڈ امن جرگہ منعقد ہوا۔ گرینڈ جرگے میں ساسولی قبائل کے سربراہ سردار چنگیز ساسولی نے اپنے قبیلے کے افراد کے خون کو معاف کرنے کا اور دونوں قبیلوں کے بھائی چارگی کا اعلان کیا۔ گرینڈ امن جرگہ سے چیئرمین سینیٹ میر صادق سنجرانی، سردار چنگیز ساسولی، سردار زادہ رامین خان محمد حسنی، سردار آصف شیر جمالدینی، سردار نادر خان بادینی، چیف آف رخشان سردار اورنگزیب رخشانی، وزیر اعلیٰ بلوچستان کے کوآرڈینیٹر میر اعجاز خان سنجرانی، ایم پی اے میر غلام دستگیر بادینی، میر محمد خان لہڑی، سردار محمد عمر گورگیج، سردار اکبر جان محمد حسنی، میر عبدالرحمن جمالدینی، ملک فتح محمد حسنی، میر اعظم ریکی، مولوی نجیب اللہ، میر اسماعیل پیرکزئی، چیئرمین یوسف نوتزئی، نذیر بلوچ، غمخوار حیات، ڈاکٹر اسحاق بلوچ، مولانا محمد قاسم مینگل، ڈاکٹر عزیز راسکوئی نے خطاب کیا۔ اس موقع پر ممتاز قبائلی رہنما میر علی حیدر محمد حسنی، حاجی عزیز محمد حسنی، سردار عطاء اللہ محمد حسنی، سردار محمد اسحاق زگر مینگل، میر زکریا خان جمالدینی، چیف احسان ملنزئی سمیت رخشان ڈویژن کے اہم قبائلی اور سیاسی افراد، علماء کرام، سادات برادری سمیت ہندو کمیونٹی کے افراد نے بھی بڑی تعداد میں شرکت کی۔ مقررین نے دونوں قبیلوں کے مابین خونی رنجش کے خاتمے پر چیئرمین سینیٹ میر صادق سنجرانی اور دیگر خیر خواہوں کی کاوشوں کو سراہا اور کہا کہ خونی رنجشوں کے خاتمے سے ہی بلوچ قبائل میں امن اور خوشحالی آ سکتی ہے۔ رخشان ڈویژن میں مختلف قبائل کے مابین خونی تنازعات اور رنجش موجود ہے، جس میں قیمتی جانوں کا ضیاع ہوا ہے، جن کے خاتمے کے لیے کردار ادا کرنا چاہیے۔ اختتام پر مولانا محمد قاسم مینگل نے اجتماعی دعائے خیر کی، جبکہ سردار چنگیز ساسولی کی جانب سے قبائلی معتبرین کے اعزاز میں پرتکلف ظہرانہ بھی دیا گیا۔ اللہ ءِ گسام گندن۔ تو شیشی علاقہ ہم ترقی ءَ کہ انشاءاللہ۔ بے فکر بے، تی گپ مچ نی دلا، اسکول ہم جوڑ بی، کرا کرا پاکستان ءِ بلوچستان ءِ مسئلہ شمے دیما، لیکن من ترا یک گپے مروچی مچ وتی ساسولی انگوشی ندا چارسر مردمان کہ شما نی ترجیح ءِ سرا اولی نمبر دیما متت، شمروچی آنگو سمجھو من شکونڈی زیادہ شما۔ منتوار سر۔ باز مہربانی سردار چنگیز ساسولی صاحب، اللہ تعالیٰ تی عزت تا داری، تمروچی ہمے مچانی عزت تا داشتے، یک انچیں فیصلہ کرتگے کہ تاریخ ءِ تا انشاءاللہ یہ رقم بوتا، لکھگ بوتا۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔